لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2020-يىل 11-ئاينىڭ 18-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداشىم. چىنچۈەنگونىڭ مەركىزىي كومىتېتنىڭ يىغىنلىرىغا قايتا-قايتا قاتناشمىغانلىقى كىشىلەرنىڭ قىياسلىرىنى قوزغىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 17-كۈنى بۈيۈك ئىرادە تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو كومپارتىيە سىياسىي بيۇرونىڭ ئەزاسى، شىنجاڭ پارتكومنىڭ سېكرېتارى بەشىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىنغا قاتناشمىغاندىن كېيىن، جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتىنىڭ بۇ قېتىم بېيجىڭدا چاقىرىلغان دۆلەتنى قانۇن بىلەن باشقۇرۇش خىزمەت يىغىنىغىمۇ قاتناشمىدى. 11-ئاينىڭ 16-كۈنىدىن 17-كۈنىگىچە مەركىزىي كومىتېت دۆلەتنى ئومۇميۈزلۈك قانۇن بىلەن باشقۇرۇش خىزمەت يىغىنى يۇقىرى ئۆلچەم بىلەن چاقىرىلدى. جۇڭگودا ئالاقىدار مەتبۇئاتلار مۇنداق خەۋەر قىلدى: شى جىنپىڭدىن باشقا ۋە يەتتە دائىمىي ھەيئەتتىن باشقا، مەركىزىي كومىتېت سىياسىي بيۇرونىڭ مەركىزىي كومىتېت سېكرېتارىيەت سېكرېتارى، جۇڭگو كومپارتىيەسى مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى ئەمەلدارلىرى، دۆلەت مەھكىمىسىنىڭ ئەزالىرى، ئالىي سوتنىڭ سوت باشلىقى، تەپتىش باشلىقى، مەملىكەتلىك سىياسىي كېڭەشنىڭ ئەمەلدارلىرى ھەممىسى يىغىنغا قاتناشتى. مەركىزىي كومىتېت ئومۇميۈزلۈك قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇش كومىتېتىنىڭ ئەزالىرى، ھەر قايسى ئۆلكە، ئاپتونوم رايونلار، شەھەرلەر، شىنجاڭ ئىشلەپچىقىرىش قۇرۇلۇش بىڭتۈەنى، پارتكومنىڭ ئومۇميۈزلۈك قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇش رايون، شەھەر، بىڭتۈەن كومىتېتلىرىنىڭ مۇدىرلىرى، مەركەز ۋە دۆلەت ئورگانلىرى، بۆلۈملەر، خەلق ئىشلىرىغا ئائىت ئورگانلار، مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتى ئورگانلىرىنىڭ مۇھىم مەسئۇللىرى يىغىنغا قاتناشتى، لېكىن چېن چۈەنگو قاتناشمىدى. سەۋەب نېمە، ۋەتەنداش؟ بۇنىڭدىن كۆرۈۋالغىلى بولىدۇكى، بۇ يىغىننىڭ ئۆلچەم دەرىجىسى بەك يۇقىرى ئىدى. خوڭكوڭ ئەينەك گېزىتى مۇنداق خەۋەر قىلدى. قىزىقارلىق بىر تەرىپى شۇكى، يىغىنغا قاتناشقان جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېتىنىڭ ئەزالىرى ئىچىدە شىنجاڭ پارتكومنىڭ سېكرېتارى چېن چۈەنگو يوق ئىدى. بىر ھەپتە بۇرۇن ئۈرۈمچىدە ئاشكارا پائالىيەتكە قاتناشقان چېن چۈەنگونىڭ يىغىنغا قاتناشمىغانلىقى تاشقىرى دۇنيادا گۇمان ۋە قىياس قوزغىدى، دىققەت قوزغىدى. شىنجاڭ مەتبۇئاتلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، بەشىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىن ئېچىلىشتىن بىر كۈن بۇرۇن، 10-ئاينىڭ 25-، 26-كۈنلىرى چېن چۈەنگو قەشقەر توققۇزاق ناھىيەسىگە بېرىپ، يۇقۇملۇق ۋىرۇس ئىشلىرىنى تەكشۈرگەن. ئەينەك گېزىتى تەھلىل قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئەگەر چېن چۈەنگو كېسەل ئەھۋالىنى تەكشۈرگەن بولسا، ھازىر 14 كۈن ۋاقىت ئۆتتى. ئۇ بىر ھەپتە بۇرۇن ئۈرۈمچىدە ئاشكارا پائالىيەت قىلدى. دېمەك، كېسەل ئەھۋالى 14 كۈندە بىر تەرەپ بولىدۇ دېمەكچى. ئۇ ئۈرۈمچىدە ئاشكارا پائالىيەت قىلدى. 14 كۈن بۇرۇن مەركىزىي تەشۋىقات ئۆمىكى ئەزالىرى بىلەن بىرلىكتە، دىققەت، مەركىزىي تەشۋىقات ئۆمىكى ئەزالىرى بىلەن بىرلىكتە بەشىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىننىڭ روھىنى تونۇشتۇردى. بۇ قېتىم ئەمدى مەركەزدە ئېچىلغان قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇش يىغىنىغا قاتناشمىدى. كىشىلەرنىڭ گۇمانى ۋە قىياسلىرىنى قوزغىدى. مەسىلەن، 11-ئاينىڭ 16-كۈنىدىكى بىر خەۋەردە خىتاينىڭ جۇڭخۇا بىرلىكى تەشۋىقاتى ئۇيغۇرلارنىڭ مىللەت تارىخ ئېڭىنى يوقىتىشنى مەقسەت قىلغان دەپ بېرىلدى رادىيودا. قىزىقى، شۇنىڭغا دىققەت قىلىڭ، 11-ئاينىڭ 12-كۈنى چېن چۈەنگو ئۈرۈمچىدە پائالىيەت تەشكىللەپتۇ. نېمە؟ جۇڭخۇا بىرلىكى ئېڭىنى تەرغىب تەشۋىق قىلىدىغان. قىزىقىدىغان يېرىڭىز شۇ يەردىكى، ۋەتەنداش، بۇ يىغىننى تەشكىللەشكە مەركەزدىن تەشۋىقات ئەترىتى كەپتۇ. نېمە دەيدۇ؟ مەركىزىي تەشۋىقات ئۆمىكى كەپتۇ. ئاخىرىدا سۆزلەيمىز، كەچۈرۈڭ ۋەتەنداش.